نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام صدق الله العظيم سورة إبراهيم جعل سما پارا پینزد رشتم نمبر آیت دی فمخچرو کو کید اللہ پاک دو وحدانیت دلائل بیان شو فدیرو کو کی دا اللہ رب العالمین دا وحدانیت دا یولوی داعی ابراہیم علیہ السلام واقعہ بیانی کی ابراہیم علیہ السلام واقعہ مخی تفصیل سرا سورة البقرہ کی تیرہ شوید کلچ ابراہیم علیہ السلام حضرت حاجرہ رضی اللہ عنہا او حضرت اسماعیل علیہ السلام دا مکی مکرمی پیو غیر آباد مکہ باند فریخود حاجرہ رضی اللہ عنہا سرد اخبل معشوم بچی پاتشو دا غرن ابراہیم علیہ السلام پناشو دا اللہ رب العالمین نے سو دعاگان اکڑی اولنے دعا ابراہیم علیہ السلام دا اکڑا چی اللہ دا مکی مکرمی دا ازمک او دا خار امن وال اگرزو او ما او زما اولاد دا بود پرستے یعنی دا شرک او دا کفر نا اساتا بل دعا ابراہیم علیہ السلام دا اللہ رب العالمین دا اکڑا چی اللہ پاکا ددی بود پرستے پوجبان دا دیر خلق گمراہ شوی دی چاچے زمان تابداری اکڑا اغا زمان ملگری دی او که زمانا فرمانی اکڑا نو تو سرا دا بخن معامل اکا بل دعا ابراہیم علیہ السلام دا اکڑا یا اللہ پاک ما دا اخپل بی بی او دا اخپل بچی پیو غیر آباد مکہ باند پری خودل نو یا اللہ پاکا دا خار او دا زمکہ دا سے اگر زواج دا خلق ضرون دی تمائل شی او زمان دی اہل و عیال تا دیر میں وجات ورکا دا پارا دی چے خلق دا اللہ رب العالمین شکریہ ادا کی بل دعا ابراہیم علیہ السلام دا اکڑا چی اللہ پاکا زمان پپٹ دا ظلف رازنو او پخکارا حالات تا خبردار او ستا ذات او ستا علم دمر دی چی ہیس چیز پزمک آسمان پتابان سوک بنا او پٹ نشتا دین بعد ابراہیم علیہ السلام دا اللہ جل شانہ شکریہ ادا کر کہ اللہ پاکا تامال سرد بڑاوالی یوزوی اسماعیل علیہ السلام راک بل زوید سرد بڑاوالی اسحاق علیہ السلام راکو چید دوی واقعہ ہم مخی بصورت ہود کی تفصیل سرا ذکر شویدہ اسحاق علیہ السلام پا حوالے سرا ابراہیم علیہ السلام تو بی بی تبشارت ملو شو پدا وقی دا ابراہیم علیہ السلام عمر او دا بی بی حضرت سارا رضی اللہ عنہا عمر دا دیر زیادو نو پدین احمد باند ابراہیم علیہ السلام دا اللہ پاک شکریہ ادا کئی او دا اللہ رب العالمین دا دعا دا قبلی دو سوال کئی چی اللہ پاک تزما دعا اوری او تزما دا دعاگان قبول کی
دین بعد ابراہیم علیہ السلام د خپل ځان د پاره او د خپل والد مراد کی حضرت آدم علیہ السلام دی او د مومنان د پاره د الله جل شانه نا د مغفرت دعاګانې وغوښتي. نو په دې رکوع کې د ابراهیم علیہ السلام د دعاګانو او د ابراهیم علیہ السلام د شکریه تذکرہ ذکر کیږي. نور واقعات ابراهیم علیہ السلام مخکې تفصیل سره په سورہ بقرہ کې 13 شوی. نو فرمایي وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ او یاد دا وقت جو فرمائل ابراہیم علیہ السلام اے رب زما اجعل تو گرزو هذا البلد دا خار دا ازمکا مکہ مکرم آمنا زید امن وجنوبنی او لرک ما وبنی زما اولاد ان نعبد الاصنام دا عبادت کولو دا بطاننا یعنی ما او زما اولاد دا بت پرستے دا عبادت نا اوساتا. دا ابراہیم علیہ السلام دیم دعاو رب انہن یقینا اے رب زما یقینا دوی چی دی یعنی دا بطان اضللن کثیرا من الناس گمراہ شوی دی پا سبب دا دی بطانو دیر زیاد خلق فمن تبعانی فإنہو منی پس چاچے زما تابداری اکڑا پس یقیناً دا زما ملگری دی ومن عصانی و چاچے زما نافرمانی اکڑا فإنک غفور الرحیم پس یقیناً تبخن کے مہربانی. ربنا اے رب زمانگا انی اسکنت من ذریتی یقیناً ما وسولدی اولاد پل بوادن پدا سوادے کی غیر دی زرعن چی ندا آبادا یعنی ندا خاوند دا فصل غیر آبادا شاڑ ازمک ہند بیتک المحرم فخواستا دا بیت یعنی بیت اللہ شریف دی چگا حرام شوی دی احترام والا دی. ربنا لیقیم الصلاة اے رب زمانگا دا پارا دی چی دی قائم کی منزنا فاجعل فست اگرزو افعدتا من الناس زلنا دا باز خلقو تهوی چی مائلش الیہم دیتا ورزقهم من الثمرات او رزق ورکا دیتا دمی وجاتنا لعلهم یشکرون دا پارا دی چی دی شکریہ ادا کی. ربنا اے رب زمانگا انکا تعلم یقینا تفیق ما باغ سباندی نخفی چی منگے پٹو وما نعلنو باغ سباندی چی منگے اخکارکو وما یقفا علی اللہ او ندی پٹ پا اللہ پاک باندی من شیئن سسیز فی الارض پزمکا کی ولا فی السماء او نپاسمان کی. الحمدللہ اللذی تول صفتن اللہ پاک خاص اللہ پاک اغزات لردی وحب لی چرا بخلی دی ما تراکڑی دی ما تعالل کی بری سرد بڑاوالی اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام ان ربی لسمیع الدعا یقینا زمان رب خامق اوریدن کی دا دعا دی. رب جعنی اے رب زمات اگر زوما مقیم الصلاة قائم ان کی دمانزو ومن ذریت اولاد زمانا. ربنا اے رب زمانگ وتقبل دعا او تقبل کا دعاگان زمان. ربنا اغفر لی اے رب تمنت ما تبقنو کا ولوالدی زمان مور بلارتا وللمؤمنین و مومنان تا یوم یقوم الحساب فغرد باندی چی قائمی کی بحساب یعنی بورز دا قیامت باندی. واخر